السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ عید دا پہلا ݙینہہ ہے۔ یاسین صاحب ویڈیو ݙیکھو یار، میں ویڈیو بݨا رکھݨا، کھلدا کھڑا ہے، کمال ہے۔ نہ، نہ، آوݨ۔ اڄ عید دا پہلا ݙینہہ ہے۔ اساں کیڑھی عید؟ بکرا عید، عید الفطر، اٹھ کڈھ یار۔ نہ نہیں آندا۔ عید الاضحیٰ ہوسی۔ ہاں، عید الاضحیٰ۔ عید الاضحیٰ ہے، پہلا ݙینہہ ہے۔ اساں آئے کھڑے ہیں انجوائمنٹ کرݨ، میچ کھیݙݨ۔ سارے دوستوں کوں میری طرفوں عید الاضحیٰ مبارک ہووے سائیں۔ میری طرفوں وی۔ میݙی خاص طور میݙی طرفوں۔ تے ملک، کیا کوئی گوشت شوشت کھادا وی یاسین صاحب تساں یار؟ یار، یاسین اڄ فدروکا آیا تے کپڑا چائی ودے۔ اگھڑیندا ودے۔ اچھا۔ ݙتا کہیں کائنی۔ اے یار، اے توں بندہ تاں تکڑا ہے۔ بندہ تکڑے، چار پنج دے پیرے ڈٹھے۔ انہیں دی مہربانی، انہیں معاف کر۔ فجر اچھا، مطلب یار، فقیریں کٹھے۔ میں اس کھڑ ہتھ کھڑا کیتا ہے، میں تو نہیں نہ جاتا۔